محمد وعجل فرج آل محمد. اللهم صل على محمد وعلى محمد. الصلوات پڑھو قبولیت عالی. جبلائے کے اعترام ہیں محبت اور مودت نال صلوات پڑھو. استقبال معصوم علیہ السلام دی خاطر ماشاءاللہ کثیر تعداد وچ موجود ہو. اللہ راضی ہو سی سونی جی صلوات. نعرہ تکبیر. سارے بولو بھائی نعرہ تکبیر. نعرہ رسالت. سب بولو نعرہ رسالت. نعرہ حیدری. حق دا امام یا علی ولی بولو حیدری. نعرہ صلوات. دعا ہے آل محمد تو رٹوایا قبول فرمائے. مولا اس بارگانو اس خاندان اس بہڑے نو اس پوری نگری دھرتی نو آباد و شاد رکھے. ما حسین بادشاہ دی کہندا محتاج نہ کرے. علی بادشاہ دیاں عزت دار دیاں ساڈے تواڈے تے راضی ہوئے. اور سب تو وڈی دعا ہے امام زمانہ علیہ السلام دا ظہور ہوئے. سادات دے بہڑے آباد ہوئے. انہوں پردہ غیب ہٹاون دے. چنی آلیوں یہ سمجھو جو میں تواڈے گھر دا لاکھا میں بانی دی حیثیت نہ لایا کھڑا. بالخصوص دعا منگنی ہے بھائی جان نے بھائی ارشد نے دعا میرے ذمہ لائیے. انہاں دا دوست بیمار ہے مولا ان صحت کلی عطا فرمائے. اور بھی جڑے مومن بیمار ہیں مولا صحت کامل عطا فرمائے. اونوں پردہ غائب ہٹاون دے. میرا بچہ میں نے ویکھنا زندگی دراز ہوے. اونوں پردہ غائب ہٹاون دے. اونوں حیدری تیغ چلاون دے. سر چویا نیرے حسین. اونوں پردہ غائب ہٹاون دے. اونوں حیدری تیغ چلاون دے. تیرے مقصن شوق دھماکیاں دے ایک واری باہر آون دے. کیا بات ہے زندگی میں تو بہت مہربان جی. اچھا جواب نہیں دیتا ہے. میں نوکر ہوں مگر دوبارہ نعرہ چاہیے. ہاں ان پردہ غائب ہٹاون دے. میرا بچہ بہ ہوان زندگی دار تن جا ہی نہیں لبدی پہ. ان پردہ اچھا چلو کوئی نہیں ذکر ہے جتنا بابا بدے اصل کو کنجوس ہے. ان پردہ غائب ہٹاون دے. ان حیدری تیغ چلاون دے. اولو دا پٹھا تیرے مقصن شوق دھماکیاں دے ایک واری باہر ماں. بول لو یار جڑے غادی دے نوکر بیٹھے ہو. ہاں ایک واری باہر ماں آون دے. امام حسین علیہ السلام دے بہت عظیم مدا خان دنیا تے ٹر گئے. ملک مختار صاحب کھوکھر صاحب اور نواب عارف ٹھنڈو صاحب انہوں نے بلندی درجات واسطے صلوات. چیلم ہو رہا ہے ملک مختار صاحب دا جلال پور ننگیانے جس پورے ملک دے سارے ذائقے روشن. مہربانی کر کے سرگو دے شہر دے نال یہ بہت پرانی جا ہے جلال پور ننگیانہ یاد رکھے ہے. 10 شوال کتنی کیونکہ میرا بڑا پیار آئی خدا گواہ ملک مختار کوئی وکھرا جا بندہ ہے. ان کوئی بخت ہی وکھرے ہیں. خدا انداز ہی وکھرا ہے. بہن پیراواں ایڈی کرم نوازی کیتی ہے. آو بسم اللہ چل ایک سلوات پڑھو بھائی دی آمد. امام حسین علیہ السلام دے بہت پیارے بزرگ ذاکر مدا خان ادب و حیا نال پڑھن والے ملک غلام جعفر تیار صاحب مولا انہاں دی زندگی دراز فرماوے. ساڈا تو ہن ایو سرگو دے چ مانڈ رہ گیا.
مولا انہاں دی خضر دی زندگی دراز فرماوے، انہاں دی صحت و سلامتی واسطے صلوات جہاں کو چین محمد کا چین دیتا ہے. بھائی جاز نے بڑے سونے قصیدے پڑھن سارے ذاکر یار چنگے، اسا تو کچھ ہی نہیں، اسا تو بین بیراں دا ذکر کرنا ہوتا ہے. ذاکر انجے نہیں بن دے، آل محمد مہر لیندے. جہاں کو چین محمد کا چین دیتا ہے، اندھیری رات میں اندھوں کو نین دیتا ہے. سر چویا نیا حسین، اندھیری رات میں اندھوں کو نین دیتا ہے اور کھلا یہ راز بھی راہب کے سات بیٹوں سے، جسے خدا نہیں دیتا حسین دیتا ہے. کیا بات ہے؟ میں بسم اللہ کروں. عزت حسین تے صلوات پڑھو سارے صاحبان. دو ہی بات تاج کر رہے ہو، ایک تو روزے نال بیٹھے ہو، دوسرا ذکر حسین اچ بیٹھے ہو. ڈبل عبادت صلوات انج پڑھو جی میں توحید چاہندی. اعوذ باللہ من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب العالمين والعاقبة للمتقين والجنة للمأوى اهدنا الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين شفيع مذنبين أبي القاسم محمد صلى الله وسيئ وخليفاته وابنائه وورثه علمه علم الأولين والآخرين يا قائد غر المجلين صديق اكبر فاروق اعظم امير المؤمنين. تلاوت فرماؤ صلوات جناب. میں سیدا ماتمی آزادار، میں قبر حسین تے کھڑا ہوں، منو علم عباس دی قسم تماشا نہیں ذکر حسین. چٹا ڈی ہائی تے لٹی دی رہی علی دی تھی. میں کوشش کرے سا آزادار بن کے پنا. آج بیٹھو بانیاں دا وی حکم، اگر تہاڈی طبیعت ہوے مزاج ہوے، میرا دل چاہندا ہے میں درداں نال دو وین سناواں. آخ جانے تے ملکہ شام، آخ جانے تے اٹھارہ بھراواں دی بے وارث بھین،
اک جانے تو مستور جانے جے کو پورے عرب وچ قبر دی جاہ نہ ملے واہ بھائی واہ دیر تو کوئی نہ لگی دیگر دا ٹائم ہے بھائی غلام جعفر تیار صاحب اس دیگر بڑے نقصان کیتے علی دی آیا نبال بارا کیا بات ہے بارہ اجڑے آئے چمن آیا جو بیٹھا ہے قضا نوسی رمیت کیا آیا بیٹھا ہے بن لے اکبر آپ ہمیں اجڑ گئی ہے کائنات دی مشکل کشا بن گئی علی دی بدماش تن کیا پتا جو کون مستور آئی جڑی لٹی جی در آ میں لکھ واری آ مزار واری آ تیری جائیاں تو برکے سلامت ہوں آدی رہی ہے مدینے علی زینب اوالا دے کمینے لوگ نہیں پردہ دار مدا ماتا مہما میرے دل کا درد ہے میرے میں درد نال بہن کھڑے ہوں زندگی ہو گئی بہن میرا بچہ بہن زندگی ہو گئی میری عادت نہیں جو میں آزادان جھنک دوں آدی رہی ویر بدماش لوگ آواز دی پردہ دارا میں دو دیکھ میں غازی دی بھینا میں سچ کے بنا آدی رہی پڑھ نماز بھین کلی رہ گئی واہ بھائی واہ کیا بات ہے انجے حق اللہ نو کر ہزار باری آتا ہاتھ نہ بنے آدی رہی حسین میرے مان مک گئے نمائنہ دے بعد ایک بند پڑھتا ہوں ذہن کربلا دے ٹبیاں تلے پہلی ستر ذہن اچ بہ گئی رج مکان ہو گئی پڑھتا پیا ہاتھ پا کے شمار دے خنجر دے وچوں کیتی منت حسین دی دھی بی بی آدیے کیوں پیاسا کون آیا ہے داس میں کون میں نے پیوں دی کے غلطی میں تو ہزار باری ہاتھ نہ مانگ میں نہ کروں بی بی آدیے کیوں پیاسا کون آئے واہ بھائی میں سمجھا کے پڑھتا آج تو تقریباً ڈیڑھ مہینہ پہلے میں مجلس پڑھی ہے شور کوٹ میں یہ پہلا جملہ آ کے نا پہلی سفر ہاتھ پا کے شمر دے خنجر دے ایک ہزار پنڈال تو کھڑا ہو گیا ماتم کی تیس روکیت حضوریت عمران سید ماتمی عزاداریں زباریں پوری کائنات نسا ارمان اسے گلدائے حرامی دا خنجر ودنیا معصومہ دے ہاتھ چھوٹے آئے آدھا پیا ہاتھ پا کے شمار دے خنجر دے وچوان کی تی منت حسین دی دھی بی بی آدھے کیوں پیاسا کون آیا ہے داس میں کون میں ڈے پیوں دی کے
بی بی جی جاندا کلمہ پڑھدا ہے اون دی دھی دا پتر ای کر شرم چاشی مر سکی ماتم کرنے تے دیکھ میرے حال چار سال دی بتول جھڑ پئی ہے ماتم کر کے دیے آپ مر ویسی میرے بابے کو کھا موت اکبر دی آدھی دی نمار ایک پتر دی موت کھا گئی آدھی دی پتر مویا ہائی جائیں آلی دی تھوڑے تھوڑے آپ مر ویسی آئے تو تیرے بس سے میرے بابے کو کھا موت اکبر دی اکبر دی آپ مر ویسی آپ مر ویسی بد باب کو کھا موت اکبر دی آئی اپنے دور دی بطول ایک مین یاد آگیا اگر اجازت ہو مجلس میرے تے کوئی مکھنی نہیں نا سا مکا سکتے ہیں وین اوکھا ہے ویکھیا ہے میرے حال میرے بچے میں ویکھیا ہے میرے حال حسین دا واسطہ دھی جو آئی خنجر اچ ہاتھ پایا اس حرام داد خنجر زمین تے رکھے میں کیویں دساواں سیداں حرامی خنجر زمین تے رکھیا ہے معصوماں دے دوویں ہاتھ ہک ہتھ وچ نپس اس انداز نال پیار کیتا اس منہ دے بھار جھڑی ہے شبی دی اکھاں وسیاں ہیں سیداں دا میرے سامنے مار نہ دھی میری کو اگے مشکل نال آئی اجا ملدی پئی آئی کر ماتم کر ماتم کوئی بیٹھا ہو لا ڈالا بہت آباد شاد رہو سیدہ دا میرے سامنے مار نہ تھی میری کو اگے مشکل نال اے آئی اجا مل دی پئی آئی دھی میں دیتا جن کا نال آباد شاد رہو زمین دراز نے آل محمد تواڈے آنسو دربار بتول وچ قبول و منظور فرماویں نہ پاک ہنواں دا صدقہ سائیں تہاڈے تے راضی ہووے ہنجو صاف کر کے سارے صاحباں صلوات امام حسین بادشاہ دی بے نیازی نہ کیتی کرو بارگاہ حسین ہے اللہ کائنات جو اور ویڑا بنائی کوئی نہیں درود پڑھتے ایمان آلین تے ایتھے آندے ایمان آلین ایسی صلوات پڑھو جو ایمان نو تازگی مل جائے جناب دی طبیعت ہوئے میرے دل سے آندا ایک دو قصیدے دور تک جنت صدائیں دیتی رہی مجھے بادشاہ آ کر میرے بعد بیٹھے میں سارا تو چھوٹا جا کر یہ شعر سننا تو لطف لینا ہے وزن آپ کر لینا دور تک
جنت صدائیں دیتی رہی مجھے جڑے ماتمی بیٹھے ہو سیر حالا چھڑتا ہمیں میرا جا دور تک جنت صدائیں دیتی رہی مجھے میں نے مڑ کر بھی نہ دیکھا کربلا جاتے ہوئے بولو جی میں وہی سناون لگا ویکھو تواڈے ذہن تے چل دوں بڑا کمال قصیدہ ہے جڑا میں سنا انشاءاللہ میں اپڑ دوں ہے تو کوئی چھنی جوائے شاہ دی مٹی پٹ کے اور لے کے آوے او دا سجدہ گاہ چ بناوے آکھے بھائی اس سجدہ کر کر لے کیوں گڈو شاہ جی کریندے ہو تسی اچھا بسم اللہ کر نہیں میں آدا باویں پاکستان دی ہوے باویں انڈیا دی ہوے انگلستان دی ہوے امریکہ دی ہوے یورپ دی ہوے کوئی مٹی ہوے ہر مٹی کھا کے بولو یار میرے نال شفا نہیں مٹی کیڑی ہے کھا کے شفا بولیا یار کربلا کیں بنائی کربلا مولا اے اگے ہن میں تشریح کرنی ہے نہیں پاوا تو میرے بچے ہتھے آ میں ہتھے سامنے آ 3 گھنٹے تو لڑ دے بیٹھے مومن کرما لے انہاں نے کیتا کرو تار ہوندی ہے نا عشق دی جڑی چھوٹو بندے تو بس سواد مکمل ہے تے میں اج ہن پرواز کر بندے دی جیند مکے ہی جب تک بین بیراندا زوار نہ بنے دو محرم کربلا دے میدان وچ مظلوم کربلا دا پہلا قدم ہے زمین کربلا بولی مسافر پردیسی ایتھے ڈیرے نہ لا میں بڑی سخت تے پتھریلی بیٹھے جی ٹر گئے سخت تے پتھریلی زمیناں میرے کولوں انبیاء پناہ منگدے ٹر گئے نبی پناہ منگ دے ٹر گئے تواڈی سونی چپ دی قسم جلال آیا اکبر دے بابے نے معصوم فرمایا او زمین کربلا جڑے نبی آئے انہاں وچ کہندی ماں زہرا آئی امام فرمایا میں تیرے نال وعدہ پہ کراں گا ٹھیک 8 دنوں دے بعد تینوں مولا نہ بنا ہن او گل آ گئی ہے تینوں مولا نہ بنا حسین تینو مولا نہ بناوا تے میں حسین نہ اچھا دو محرم قدم لگے خاک شفا نہ بنی کیڑے ویلے بنی 10 محرم جدا امام حسین علیہ السلام دے خون دا پہلا قطرہ زمین تے ڈٹھا ہاتھ تک کھول وہ زندگی دراز ہوئی اس ویلے اے زواج جڑے ویندے نہ دو چیزاں لین ایک کفا تو دوسری خاک شفا اور خدا گواہ اساں کائنات جو پہلے شیعہ قوم ہے جنہاں دا عقیدہ ہی بلند ہے ایمان ہی بلند ہے جڑے جینیاں کفن لیندے اور وصیت کرنے ہاں بھئی کفن کربلا دو ہوئے نال خاک شفا ہن دساواں جو حسین کے گواہ ہے اے مٹی نو شفا کرے
سجدہ حسین دا او یار سے اولا بھی سانو لگدا حسین سلا کر لے بولنا یا نہیں زندگی در آغان یا علی مٹی نو شفا کرے سجدہ حسین دا عرش اولا بھی سانو او لگدا حسین عرش اولا بھی سانو لگدا حسین دا باویں مکے وائیں تے باویں مدینے وائیں مکے دا اپنا مقام مدینے دا اپنا مقام زمینا ساریاں ہیں مگر کربلا دے کیا کہنے عادت ساں کربلا کے کما دین جیندے دریا دے وچ دین دانا دے کر و بلا دے وچ رب دی نراد کیا بات ہے بغض کیوں نہیں دلوں کڈدا حسین دا بغض کیوں نہیں دلوں کڈدا حسین دا او ونڈدا پیا اے اللہ صدقہ حسین بہت مہربانی میں بسم اللہ کراں شیر میں سناون لگا دلہ تے نقش کرے سا کچھ بندے میں ویدہ پہ ہلدے نہیں سر چوے آئے دلے چاہ حسین وستا ہے اچھا کتنے مادم بیٹھے تھے ملک جی تو سا تو بڑے مادم یا علی شالہ جیو پہ میں آپ مادمی ہوں میں نے قرآن دی قسم ہے میرے خواب خیال ہے جی کو نہیں جو میں ذاکر بڑھ گیا میں تو پہلے ماتمی آس حسین بادشاہ دا نو خان آئیس ازادار آئیس ازادار ہن میاں نو خان میاں مگر او دواد گیا ہن زواری بن گیا دے ذاکر گیا سر چوے آئے چھوٹے چھوٹے بچے نے میرے نو تدا سال دے مگر چھوٹے ہیں زنجیر زن ماتمی ہیں آدم بساں ماتم ہاتھا ماتم سر چوے ماتمی واسطے میں تحفہ دیونا چانا سر چوے آئے حسین دی قسم اس تو بڑا شیر میرے کول کوئی نہیں ماتمی ماتم کرین زنجیر دا ماتم کرین خون آندا ہے آدم بساں خون آندا ہے تے ملدا کیا ہے کاٹتے زنجیر نہیں ہے جنتی رسید لانتا دی زادے وچ نسل یزید نبیاں تو دے گیا خرچہ حسین دا او تائیوں ہر پاسے ہویا چرچا حسین یا علی یا علی آج بڑے ڈھلے ڈھلے نعرے بیٹھے مرندے وہ خیر تو ہے کوئی لمحے چوری کی گلا ٹائم نہیں دوسرا قصیدہ امام حسین بادشاہ دی آمد دا شعبان دا مہینہ لگ گیا اے ایسا مہینہ ہے جس مہینے سارے قرآن آئے سارے محمد سارے علی سارے معصوم اترن بیٹھے ہو ترائے شعبان خالق کائنات نے جنت سجوائی ملائکہ حیران نور دیا لائٹا روشنی خوشبو پوچھیا نے جبریل تو دا ساڈا استاد ہے کوئی تن پتہ ہوئے کیسا نور ہے جیڑی گال جبریل نے ملائکہ نال کیتی او میں قصیدہ پڑھوں تو
تھوڑے بندے بسم اللہ کے لیے سارے کا پروگرام کوئی نہیں حسین آئے ہیں حسین آئے شورا میرے میں تکرنٹ آ گیا حسین آئے قصیدہ پسند نہ آوے تو کیا بھائی چینج کر میں پہلی ستر آکھن لگا ہوں شاہ جانے تو راہ جانے ملائکہ پوچھے حسین کیوں آئے آئے حجاب نور ہٹانے حسین شاباش تو آڈیا دنگے در آدمیں یالی یالی حجاب نور ہٹانے زمین کو عرش بنانے حسین کیا بات ہے قرآن دواستہ نے یا علی یا علی اے کھنڈے پنڈے نعرے نہ مارو پیر گلو شاہ جی وہ سارے آدھن بھئی ایک بھئی اس کو نارم مرا ہے کھلو کے نارم مارنے کو رکڑ گڑا ہے اچھا زندگی در آدھا ہوئی نو باہن گالے انجے نا اپنی بھی عزت رکھے ہے تو بیری بھی رکھے ہے تے جدے جدے دل دے ویچ محبت مولا علی مشکل کشاہ بس دی ہے جس جس اپنی ماں دا دودھ پیتا ہے تے کرنا ہے حلال اس نارم مرانا ہے جس حرام کرنا ہے بشاکنا ہے نعرہ حیدری اینا وے شاری پہندے نے جنہ نہیں پیتا قسمے نہ وے فیڈر والا کوئی بھی زندگیوں نے جیندے رہو آباد و شاد رہو حجاب نور ہٹانے حسین آئے ہیں زمین کو عرش بنانے بولو حسین آئے ہیں حسین بادشاہ دی آمد تے ملائکہ نے پرواز کی تھی ہے اتھو گزرے جتھے معذور فرشتہ پرنال کوئی نہیں انجے سستا موڑے حلائے نے سر چوے آئے ترستے موڑے حلالا کے ملائکہ پہ آ دیں کافری تو نے فتر سے چل مدینے کیا بات ہے وہ اچھا نہیں آنا تو اڑیاں زندگی ہیں ہوں آباد و شاد رو یہاں بھائی کافر تو نے پتر سے چل مدینے میں کافر تو نے پتر سے چل مدینے میں رہائی تجھے کو دلانے حسین تنگ کرن ہوندے ہی نہیں یہ جو سا لینا ہی عبادت ہے
جڑا شعر سناون لگا لاہور میں پڑھیا نا لاہور تے کم از کم میں یاد نہیں کتنی دفعہ میں پڑھیا اچھا میں نے دسا بے خدا کسے بندے ویکھے کوئی ملاقات ہوئے گلی شلی کسے سے خدا نظر دا نہیں اللہ ہر جاتے حاضر ناظر ساڑھے تے بہتان لگن اے ذاکر غالین اے شیعہ غالین آل محمد میں خدا سمجھیں دن میں نو عزت توحید دی قسم ہے ساڑھا اوہ خدا ہے میرا بچہ ہس نہیں میں نے ویک ساڑھا اوہ خدا ہے جس نو آل محمد سجدہ کریں سر چوے آئے نگاہ میرے پاس نبی ارشد گین یا کوئی نہیں بولو یا گین اللہ بلوائے تے گئے کیڑی شہر ہے برا تے اللہ بلیں گے بولو بولو یار نہیں نہ بولو اگر خدا بولے تو بات خدا خدا نہیں رکھ مولوی دے سر تے قرآن اے پردہ بھی لگ ہویا اے او گلاں کہندے نال رسول کریں دے سر چوے آئے ارشد گائن نبی ارشد گائن اے نبی دا مقام حسین کے گواد نہا بھائی نبی نبی کو اے صرف اللہ نے بلا خدا زمین پہ بلانے حسین کیا بات ہے پھر آخ دینا جی کرام بسم اللہ کرام حیدری انج نہیں یار اگلے بندے نہیں بولے سارے بولو حیدری حسین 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 مولا مومن تھک دے لینی جتھے ملدا میں تنیا دیندا میرے والے تو تر وندا بن تن کے وے آ بھائی آ اے اے نیا دئی تو میرا پیٹا شیٹا کوئی نو مت سمجھ میں اس وقت ایک سلوات ہو گیا اچھا نعرہ مرال ہے یار ایو تے گل ہے نا پھر بندہ بفر جاوے تو پھر سمڑ دا نہیں گالے ذریعت عمران شیرازی آج دے دن دا صدقہ آمین سارے آکھے مالک اس دی زندگی دراز فرما اور امام زمانہ اس تو بھی زیادہ تاثیر عطا فرما دعا تروں جاواں تو لینی ہے نارا مولا علی دا صابر حسین شاہ دی قبر تو نجف دے والی تو نعرہ ایڈا وڈا لاؤ ذریعت شاہ دی جدے جدے گڈی جائے پتہ لگا چھنی آڑا کول دے پیر دوویں ہاتھ بلند کر کے نعرہ بھائی غلام عباس دا حکم دے سوزیاں دا حکم اس سال دا بڑا خوبصورت پیارا جا قصیدہ ہے سرکار عباس علم کو دیکھ کے منکر دہائی دیتے ہیں ہاتھ کھلے سو تو میں داد دیتا ہوں علم کو دیکھ کے
منکر دہائی دیتے ہیں کہ سجید کے نغمے سنائی دیتے ہیں اور سخی عباس کی عظمت کا اختیار تو دیکھ اسی کے ہاتھ میں 14 دکھائی دیتے ہیں امام حسین بادشاہ دے بڑے سونے ذاکر میرے بعد بیٹھے سارے سوزی ذاکر مولا اینا تو اس کو زیادہ وقت لاوے نایاب سیدھا سنا ورنا اور قرآن دی قسم یہ بھی دعا کرے سن جس بندے دی دعا پوری نہیں ہوندی آج جھولی چا جا جو کچھ میں آ کر یہاں میرے نال تو تھوڑا جا ساتھ ہے مگر اکھا بند کر کے میں سینڈ نہ چاہوں یا سیدہ سیدہ فاطمہ یا سیدہ سیدہ فاطمہ یا سیدہ سیدہ فاطمہ یا سیدہ سیدہ فاطمہ ذہن میں دیکھیں سیدہ ان نہیں میں اس بی بی دا نام چاہیا جندا نام چاہیے تے نبی کھڑے ہو تو سمومن بیٹھے ہو ادادار بیٹھے ہو سارے ہتھ بلند کرو میرے نال سارے ساتھ دیوے اکھی بند کر کے سین پکار کے آکھو یا سیدہ ہتھ بلند ہوئے یا سیدہ سیدہ فاطمہ یا سیدہ ان ہتھ تلے ہوئے تو بکھے میرے غازی دا نام لے کے چل دی ہے ہن ہوا غازی دا نام لے کے چل دی ہے ہن ہوا چاند شابان دا تک کے آگ چاند شابان دا تک کے آگ سجدے چی آلیا یا سیدہ سیدہ فاطمہ یا سیدہ سیدہ فاطمہ میں نو ہزار بار یاد آ یا سیدہ واہ بھائی شالا زندے رہو حسین دی ماں تن دنیا دا کوئی دکھ نہ دکھا دے بنن جائے بیٹھے ہیں سارے سوالی میں صدقے جاواں میں تے فضائل پہ کرے ہوں یا سیدہ فاطمہ ہاں غازی دا نام لے کے چل دی ہے ہن ہوا مل بنیں گے بچڑا تیرے کیا ہوا چاند شابان دا تک کے آنکھے سجدے چی آلیا یا سیدہ عباس کے کوازین باویں سارے محمد علی مگر عباس تیرے کیا کہنے شیر سنن لگا ہاں بھائی جد فاطمہ نے سیتے نے کپڑے زمین تے جد فاطمہ نے سیتے نے کپڑے زمین تے اٹھا سجد کرن تارے بھی اترے زمین تے سیدہ سیدہ کیا بات واہ بھائی تو آڑی اندھی ادھر آ جاؤں
اے عام پرچم نہیں اے علم اسلام آتک بسا عالم لیندے کیوں ہیں انو چیندے کیوں آئیں آدھریت نا دنڈ ساوے ہاں بھائی غادیت کربلا یا سیدہ اے مومن رو پین سب بزرگ ساڈے سین گریو بھائی جان وی روندے پین ہو وی زاکر روندے پین میں ایک نواں جی انداز ہن تائی تساں علماء کول ذاکرین کول سنیا ہے سرکار عباس تے میں لکھ وری آکھاں سرکار عباس تے میری سین نے آپ چولے سیتے نے مگر دسایا کسے نہیں جو سیتے کیوں اگر اجازت دیو تو میں دو جملے دسانا چاہتا ہوں ہے پروگرام او چولے غازی دے پیسی وے حسن دی ماں او چولے غازی دے پیسی وے حسن دی ماں او چولے واہ بھائی واہ حسن دی ماں او چولے پیسی وے حسن دی ماہ ایک تاگے تے سلوات پڑی زہرا او چولے اتنا ماحول ہی کوئی ہور بن گیا ماحول ہی کوئی ہور بن گیا تو ذہن میں دے آئندہ سال آن تائیں یہ میرا مصائب تہن یاد آسی میرے حق کی دعا کر کے بولیا نا باوے پاسے تو ہاتھ نہ سٹدا ابا دے چولیا بنائے اپنے ہتھ نال سی تے چولے قیمت کھول دار عزت حسین دی قسم ہے میری حسین نے چولا تیار کیتا ہے پوچھو ذریت بنان ہن ہویا کیا ہے بازو رہ گیا ہے پوچھو حسین دی ماں کیتا کیا ہے چولے غالی دے پورا چولا قمیض تیار ہو گیا ہن بازو رہ گئے عجیب منظر بنی بطول حسن دماغ جول غازی او جدا باز حسین بنائے او جدا باز حسین بنائے لو پئی زینب دی مائے لو پئی زینب دی شاباش رولا رولا لکھ واریاں اوئے ماتمی تہائے نہ کرے جدا باز حسین او جدا باز ماتم کی تک رو پئی زینب دی حسین ایمان نظر ویکھ مدین ودا چھڑی دے نجف دشائے چولے شاباش
شفیر دی کھا گئی ایدی موت علی دی اتھیاں دے ایک پال وچ ماں آگ نہ ہو پاس مکان سماعت فرمائی جاؤ بھی 7 اکتوبر با مقام ڈنڈکا صبح تو شام تک مجلس ازائے 2-3 جولائی مکھن آلی 20 محرم کوٹ رام شاہ مجلس ازائے جیڑے باندھے پہو اٹھ دے پہو چھوٹی سی ایک نہر تھی نہ نام نہ نمود چھوٹی سی ایک نہر تھی بابا جی